السلام عليكم. طبعا وياكم القائد او القائد انس. يعني اليوم فيديو تسليكي بصراحة، يعني اخلق لكم اياها فيديو تسليكي بصراحة. فطلعت لي الطفرة مال ميج بالحدث الجديد، فراح ندخل ونجربها سوية بالمنطقة الساخنة طبعا. ايه، باقي 36 يوم على امتحانات الوزاري. دعونا شباب، خلينا ننجح ان شاء الله حتى نرجع لكم رجعة أقوى. بعد هذا الفيديو راح يعتبر رجعة، فبعد شهرين هيج تقريبا اشوفكم ان شاء الله. شهرين شباب، شهرين راح اسحب القناة على الامتحانات والله. okay، هانك بايبر راح تصير اسهال، حرفيا اسهال راح تصير اللعبة. بايبر ضربتين، هانك حبيبي والله اقوى طفرة. اول اول. عاشر ما منه فايدة طبعا، بطل الضايع. معود نزلنا نزل حلو. طبعا هذا ابلع، حلو حلو، counter فظيع. تمام، بس ما يقدر احد يجي. الله الله، okay عشتو. هيك الهانك، هيك counter الهانك طبعا، تقف بالنص. بايبر حلو طبعا، بايبر 4 ضربات حبيبي والله. مات الهانك، تمام. الثاني منين؟ احا، ليش متى يمشي؟ خرب الانترنت الاول، استغفر الله ربي. شباب من 2000 وش قد بالله صورة، من 2019 الانترنت هي مو زين، تعرفون يعني. بالمناسبة يا ولد، يعني البارحة رجعت على اي فيديوهات القديمة، شفت رب ال cringe والله العظيم. ايش يصير؟ راح خلينا ننصي الصوت شوية، ولو كل ناصي يعني، بس يلا نخر لك بايبر. استلم سلم، يلا. ها ها، عندك الهانك اجا قتلني قتلني والله. إيه بس اريد اشوف الحيوان هذا روف صغير. فشي والله ما شاء الله عليك روفس. شوف شوف انا قد حمار، شوف ويلي ضربتين ما تقدر تفلت، تقدر تفلت من ضربة، الضربة الثانية ما تقدر تفلت منها. خرب يوم على الحال. اجا الزفت لك ضربوه، خرب يومكم. طبعا خسرنا مبدئيا، كان خرا يعني. انا ما ادري بصراحة ليش هيك يسوي هذا. اش اويلي الله، اويلي اويلي، اكلنا واحد. تمام، counter فظيع حلو هذا اللعب. counter البايبر، بدك توقف بالنص الان على المذهب اليهودي هسه. ولك ايه بزنا يسعد ديني، طين طينة بالمواجهة والله. ايه طالعك، استغفر الله يا ربي. لو تشوفون اليوم السطو والله العظيم يا ولد، لعبنا game الا خرافي. يلا نعيد بعد again and again. هذا الفيديو ما راح امنتجه طبعا، راح انشره عادي قبل، وراح يكون قليل تقريبا، يعني 5 دقائق، 4، 10، يلا ما يخالف، بس المهم يعني اي. بالمناسبة يعني قبل من كنت اصور لك يا عزيزي المشاهد كان عمري ايه 13 سنة. هاي اقوى طفرة باللعبة انجلو. تمام، انا ما اعرف بصراحة، اعتبرها اقوى طفرة. معاها الطفرة مال اسهال. ايدي كافي عاد، كل شوية ضاربني قابل اجى مع طور، استغفر الله ربي. راو انجلو احا. خذ لك، يلا خذ لك، حول حول، يسعد ديني ولا اشوفك اليوم. يلا ابلع، حلو. مات هذا، ماطور رجع، يلا بلعوه. مات ماطور، حلو. انجلو مرت اللخ، تعال. مات الانجلو. okay، احمد الثاني. 300 دمي الو. سيطرنا عليها. ما عندي، عندنا ثور طبعا ما يعرف يلعب، اني ما اعرف العب، وهذا ما يعرف يلعب. حلو، خسرنا. لا يعجبك نفوز. لا والله فزنا. والله باي راوغت اني، شوف ايش كبرني اراوغه، خرب يومي يعني. شباب انحذفت الصناديق شباب، تتذكرون من كنا نسوي تفتيح؟ اوه فزنا والله. من نجم المواجهة؟ اني اكيد اني. شوف ايش قلت لك يا اخي، ايش قلت لك؟ نلعب لنا game بعد؟ ليش لا نلعب لنا game بعد؟ الشباب يستاهلون. هذا الفيديو راح يعتبر رجعة للقناة طبعا يا ولد، وتسليكي كلش. أنا أنصحك بصراحة، فوت قارن صوتي الهسته وصوتي القديم، يعني بصراحة حبيبي والله. okay، الثلاثة طفرة ضد الثلاثة طفرة، بوني ضدنا جروم، معانا تيك، طبعا تيك كلش زين. طبعا تيك counter فظيع. شو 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 ويلي بو، افخاخ لا نهائية. هي هاي الطفرة بصراحة، باستر ما ادري شنو الطفرة. منذ 2018 وما عندي مكان للتصوير طبعا، يعني اهم شي النية حكيت خلاص. حلو والله شباب، الجروم فد شي يعني خوش طفرة والله. جروم شباب السوبر مالته هو فاشل، فما عندي مكان للتصوير. ايه تذكرون تو كانوا يصورون وياي، ليش ما اجيب لكم اياهم مرة اللخ؟ والله العظيم. شوف شوف جروم، شوف شوف اسهال الله وكيل. وين تيك؟ تيك زربة صار له ساعة يموت لعد. مات مو خرب يوم، خرب عليك تيك. شوف القرآن ما ادري ايش بيه والله العظيم، يعني ما اعرف اذا كان البطل هو هيج لو الانترنت زبالة. ويلي شوف الميج والله العظيم، الا شوف تيك، شوف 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 يابا GG. اعتقد هي هاي النهاية يعني. تيك 11 kill، شوف انا ايش قد مدمج، 40,000 يعني كؤوس بالرز اذا عندك هيج مابات وعندك الطفرة مال هذا البطل الخرافي. فيلا يا ولد، I'm sorry على القطعة، لازم اطلع هسه اروح ادرس، فاشوفكم بخير.